نأليكس حاماتو بتعمي أطفيق أحزات مالتي قلبت كعبي جير خيو نا سلم دايك خابيد كوزي خيولا بتعمي يا خوريات له مالتيو ليلون أي تفلت إنيرا مالتي أبي يدزل إذا مثلا نيرو مسرعت ما بتعمي أتناديدا مالتيو أليكس الملسة دما سلام سلام ناي يدهيد بتخطات التزخونكم كمير لكم سلام ديهم أنا سلامي إغزابير مسكن نسخاتكم لا أبزلهم وسلامكم بزح ترفيو للي ندالكو لما حتقعني بحدش فيديو متيكم لهم مالتي نزا فيديو ختمره لهم لايك ممكن جمريكم حدش تنزخونكم ما سبسكرايب ناكوركم بيتسوكم نقولكم دل مالتي بيتسب زخونكم دما لايك شير ممكن يتحمقوا مالتي سلة تباراتاتوني بتعميل لمسكن حزون مبرت دعكم أي فليني كبدل مالتي كل جزاكم نسر لهمكم بتعميل حب قستيا غني اللي كلكم يدل مالتي بعد ما حدث مسألة رأسي بزعبالي لنا عليك استاجنا وين إيه مسألكم ذلكم مالتي حاولكم سيسألحوا كم تفتوا ودما أي ترى إن حاولكم سيسألحوا مالتي لما عنتي لما لسالكم ناي بزح سب إياك إيه بزح سب أبرأسو زملالس إياك إيه حزلكم مسألكم مالتي ناي عليكس مالت قلبت كأبي اللوزول مالتيو إن عدي عني للدماء قلبتو نمتاي كم زوصوات أي أعطو كل نجار مالتيو أليكس دماء أتو كولو القباء كناقرو القباء كل نجار ماليسلا مالتي تايزول متجرشا كنبركم يكس كم متجرشا مالتيو حابركم صنح مالتيو متمريا زي ليلي متمريا برانك جراتني حدا جزي بعلا حبيئة مسعينو ميكوينا برانك جراتني را مالت نمنتها وصي خيلا بزح تزاراري واتني را أليكس دما مالت ودقي يخون الخيل ويكعا وزخنا بوتا إيزو اللمبر منم أنا سنتي أمو بروميسيسي كاو إيدي وصي أستاي إكراخو لدقمي منم زرخو نكار يبلين إنا سلمتي غيب ودقي تأمني بقلبتي تأمني وانا لبنا يخوني ديو سلك الكيدان أساسرنا لنا أني سخيب حنسب النبر لنا يلو بزح نخأمنا موكيرو مالتيو جنك عنيك قلبات مالتيو نمتاي نعسر بيدنا قلبات لا أسرسي كنو صاوي كعا أو صينا بغزا خوف كنو بلا يكواني بفز محانتي ذيك الكيدان تأثير كاسي أي توصاني قامالتيو كتوصاون سي أي كبا كاني سلمتاي بقى اسخا أسريخا نايسويتخا أسريخا مالتيو أبيدك قلبت بيانسي حدا سوقا أبيدك قلبت ريك تبل خلقان زي والخان كلس معرا يكونان مالتيو قدن قلبت أبيدك سلزي الله حما نقر تكبر مالتي يكون بيسب خالي خيترد ويخون جين أبيدك هالين زيلن معرا يكونان مالتيو إنا كتوصاون بفز ما يفك أدكان مالتيو حانتي جزارك دان تأثيركا كتوصا بفز ما يفك أدكانيو أليكس دما بزح معلتات جيرولو مالتيو بزح تملكتوون يتقيقوا يوم ينكعني ملس رخيو مولي فلطي مالتيو حج دما مالتيو عادي آني للي سلامي مالتيو أبي لو بروميسكا قلبت كسي أبي خاق متخيو سلمنتاي كوصي خيلا أتفق أي حزات تزلا مالتيو أليكس دما فتت لملسو ملسو مالتيو بتعمل ساعة كبيتزا مالتيو إنا بيتزا مالتيو أليكس دما بروميسو أبيدو ليبلو مغنيات تناقر له مالتيو سلمنتاي أبيدو لي حزو مالت هذا صعبت السيلة بزح ناي بزح سبت يا كسل ولا إيه حذلكم بس إذلكم لما علي كسل ولا دما أنا سلة لسببني إيه عقمي طيب برب خالي إيه كوني بيتسب سلة تقدسكم تحتني سلة أبانا زلكم تقدس نتكن بتعمي إيه دلقكم دابليو مالتيو نا عادي نلي مالتيو
كم إلو كم زملسلا نسا دما تردياتليا مالتي مجمرا ግን ብጣዕሚ ከቢድ ነገር ተፈጢሩ ነይሩ ማለት እዩ ክነግረኩም ይኽእልን ብጣዕሚ እዩ ማለት እዩ እና ወይን ለ 10,000 ሰብስክራይብ አትያ ማለት እዩ አሌክስ እንኳን 10,000 ሰብስክራይብ ተአትኺ ዝጋብ ዘክ ነገር አለኒ ስጦታ ማለት እዩ ስጦታ ገና ኢንዮ መዓዝ ምዃኑ ገና እዩ ማለት ሊሊ ቢያንስ ወርሒ ከም ለቀራያ እንዳተናገረ ነርና ወርሒ ወሊዳስ ወርሒ ውን ክርስትና አሎ ብዙሕዩና ክንደ አሌክስ ደማ ምትክ ማለት እዩ ዳጊ ዓብይ ሰብ ዳጊ ለባም ሰብ ማለት እዩ ሰርፕራይዝ ገይሩ ዋሪእኹምዎም ትማሊ ኬክ ማለት እዩ ብጣዕሚ አትሓጒሳ ብጣዕሚ ደስተኛ ኮይና ማለት ለተጸበተ ነገር ምስ ሓፍታ ኮይኑ ሰርፕራይዝ ገይርዋ ማለት እዩ እና ወይን ድማ ብጣዕሚ ደስ ከም ልበላ ማለት እዩ ኣብ ገጻሊ ድማ ከም ተኸብር ያ ተናገራንያ ማለት እዩ እና እንኳዕ ደስ ለኪ 10,000 ሓትያ ካብዘን ላዕሊ ድማ ክትብርትዕ ምዃና ተስፋ ይገብር ማለት እዩ ብርግጽ እንዳተናገረት ያ ነራ ዩቲዩብ ሲት ተሰሪሕኻ ንስውን ይበካዩ ጠንኪርካ ተሰሪሕኻ ከም ትረክብ ይለኣምን ናበለት ያና ቤተሰብ ማለት እዩ ብርግጽ ሓደ ስራሕ ማለት እዩ ጠንኪርካ ተሰሪሕኻና ስቆልካ ሸለል ትብለት ኮይንካ ማዕረ ይኮነን እቱ ጠንኪሩ ልሰርሐ እስከም መጨረሻ ዝተቃለሰ ዳይልሕወት እምበር ተስፋ ቆሪጹ ተወዲዑ በቃ ወዲቁ እዩ ማለት እዩ እና ወይንና ዳግድማ ጽቡቅ ጅማሬኦም ጀሚሮም ዘለው ማለት እዩ ኣብቲ ላዕለ ደረጃ ከም ዝወጽሑ ማለት እዩ ጽባሕ ንጎ ታሪክ ድማ ከም ለቀየር ተስፋ ይገብር ካብ ዳጊና ካብ ወይኒ ብዙሕ ነገር ለጽባነ ማለት እዩ ግን ድማ ንሽተይ ልሕዘነትኒ ማለት እዩ ኬክ በሊዐን ካብድና ተቆሪጽና ማለት እንተመለከት ነገረኔ ካብ መጀመሪያ ማለት እዩ ግን ንዳግል ስራሕ የልብልኹ ማለት እዩ ዳጊ ብጣዕሚ ተጨንቀ በሰብ ብጣዕሚ እዩ ማለት ሓሪቆ ስለምንታይ ኣነስታይ ከብር ያኹም ዝልከበርኩ ምናምን እዩ ብጣዕሚ እዩ ተናዲዱ ማለት እዩ ግን ሰንተ መኺራን ሰሪሐና አለየን ማለት እዩ ብታሕደ ወሰን ሕዚንን ብታሕደ ወሰን እንዳፈለጥኩ ይግድኾነስ እንዳስሓውከ ነይረ ማለት እዩ ቤተሰብ ግን ማዕረኽ እንደናይ ትዕግስቱ ግን هو أكيد نقوى كحلف يدلي بقونة بالتعمي مالت وشت انده تجعلنا بالتعمي تربش نيرو كين انده تجعلنا أنا هلا تتأميمو كلنا تندليتاتنا تنس سمعتات ترديو مالتيو بتحت انها تتأبيو ونيرو مالتيو انها أليكس مالسي سمعهم وقت كون تسفاي كبر مالتيو أبقى صالي بحدش فيديو كسار رخب دماغ سسنين أخوم باي باي